اسلام عليڪم صاحب. صاحب هي مون واري گهر واري جا پئسا اهو انڪم سپورٽ جا آيا آهن اهو چيڪ ته ڪيو بابا اهو مون کي ڪڍي ڏيو. بابا هي هاڻي ليڊيز کي پاڻ کي وٺي ايندين پوء ٿيندو مردن کي ڪونه ملندا پئسا. اڇا معنيٰ هاڻي وري گهر واري کي وٺي اچان. ها نه هاڻي بايو ميٽرڪ سسٽم آهي. اڳي ته اهو مون کي ته گهر ويٺي پئسا ملندا ها. نه بابا هاڻي اڳ ۾ ائين هوندو هو نه جيڪي پورهيون مري ويون ماڻهو انهن جا به ڪڍندا ها پيا نه انهي ڪري هاڻي ليڊيز کي وٺي اچبو هن تي انگوٺو هڻندي ليڊيز پوء. هاڻي مان عزت وارو ماڻهو وري مائي کي وٺي اچان. ته پوء مون واري پوڙهين جا پئسا ڇو ٿا کائو؟ بس ٺيڪ آ پوڙهي وٺي اچان اهو ڊاڪٽر مون آيا آهن. توهان جي پوڙهي جيئري آهي نه؟ ها بس مان ٻوٿ لڪائي وڃان متان کيس ڏسي مون کي پوء. ٺيڪ آ ٺيڪ آ. ها بي بي هل. هل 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 نڀاڳي وارا ڦاسي وياسين. اچي صاحب. انگوٺو انگوٺو انگوٺو. هن ته ٻي جا نمبر لڳائين. انگوٺو رکي هن تي. ميچ ڪونه ٿو ٿئي. صاحب چڱي طرح ڇا ڪيو اٿئي انگوٺو کي؟ پئسن جي ڪري رنن جام سڀ صاف ڪرڻو پيا. اچي اچي هاڻي هاڻي وري هڻي وري هڻي. بس بابا ڀڃي ٿي يا آستي. ڪونه ٿو ميچ ٿئي. ٻيو ٻيو انگوٺو آڱر وغيره. پوڙهي ته ساڳي وٺي آيو آهين. ها ها صاحب پوء هاڻي. نه ڪا ٻي وٺي آيو آهين. نه بابا ساڳي ئي آ ڇا. پوء انگوٺو صاف ڪر. صاف ڪرڻ وارن جا انگوٺا به صاف ڪرڻا پيا بابا. پئسن جي ڪري ڇا ڪيون مجبوري آ. بس بس ٿورو ٿورو ڪونه ٿو ميچ ٿئي. تان ائين ڪيو نادرا آفيس وڃو. اتي وڃي بايو ميٽرڪ ڏئي اچو. هي اسلام آباد ويري انگوٺو معنيٰ هي ڪٽرائي وري اسلام آباد موڪليون. انگوٺو نه ويريفڪيشن جيڪا ڏيندؤ نه اهي انگوٺن جا نشان نادرا آفيس ويندا اتان کان وري هتي اسان وٽ موڪليندا ڪمپيوٽر ۾ پوء توهان جا پئسا نڪرندا. اچو هي ڪارڊ وٺو توهان. معنيٰ ائين پئسا هاڻي ڪونه ملندا. ائين ڪٿان ملندا هاڻي انگوٺو ميچ نه ٿو لڳي. نه نه ٻوٿ لڪا ٻوٿ لڪا متان ڪير ڏسي نه وٺي. هاڻي وٺون عزت وارا ماڻهو اسان پئسن جي چڪر ۾.